الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا والنساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وقال شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى وتبارك في القرآن المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين وقال النبي صلى الله عليه وسلم ليس شيء أخرم على الله من الدعاء أو كما قال اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إنا أسألك علما نافعا ورزقا طيبا وأملا متقبلا وشفاء من كل داء اللهم إنا أسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم اغفر لنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا اللهم اجعل القرآن عظيم ربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تأخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين فانصرنا على القوم المشركين
فانصرنا على القوم الحاسدين. اللهم انصر الإسلام والمسلمين. اللهم انصر الإسلام والمسلمين. اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. عبادت يم كرن تسلا شريك اس عبادت يم كرن تسلا شريك اس سبدني وستن يا عاصم علي سبدني وستن يا عاصم علي تمي گئی اهل ایمان اهل اسلام تمي گئی اهل ایمان اهل اسلام عبادت يم كرن الشرك خالي عبادت يم كرن الشرك خالي حرام مچ جنت مشرکن پیٹھ حرام مچ جنت مشرکن پیٹھ سو مشرک وستن شہر جبلی سو مشرق وستن شهر جبلی فرشت انبیاء محتاج تسی کن فرشت انبیاء محتاج تسی کن سراسر اولیاء بردر سوالی سراسر اولیاء بردر سوالی جهان سي سوي كني معبود يقيتا جهان سي سوي كني معبود يقيتا چتو سنشي سارنوي خند حال خالي چتو اسی نشی سائر نوی خند حال خالی اللہ تعالیٰ سن بے شمار حمد سنہ حمد تعریف تعریفن حق دار سزاوار حضرت رب العالمین جل شانہو جل جلالہو بیسن بیش بہا درود سلام درود عظمت برزاد خیر الانام امام اعظم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھ زانن دنیا اس اندر ین پات چن انسانس
كوني جايسي خاص آسون مقدس براون بلکی شمس انسانس مقدس بناون محترم بناون معزز بناون سگو وإنما يقدس الإنسان عمله باجي آسن يكوم كمزور قرن لكن الله تعالى شو قرآن مجيد سندر فرماون إن أكرمكم عند الله أتقاكم الله تعالى سندس دربار سندر شو عزت تمس وقار تمس سر بلندی تمس يمس قات تاري توحيدش فكري يمس الله تعالى سن كلير سمجھ آو يم الله تعالى وحده لا شريك زون تمون يوي چو الله تعالى سندس دربار سندر رستغار اچھ ونکن موسمی حالات و مطابق سٹھا پریشان اصل چھو اللہ تعالیٰ چھو ایسے موقع دیون باز دینک اللہ تعالیٰ چھو ایسے موقع دیون پنس پانس احتساب کرنک حدیث مبارک چھو بیان کر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموخ ولم ينقص المقیال والمیزان یہ لکھ ماپ تولس اندر کمی کرنے لگن یعنی یتس ونن چھو ہنت کنن یہ لکن نش یہ چیز رائے یہ لکن نش یہ اعتبار مکل بظاہر چھ باسن اگر اس ونو چالو کی یس اٹھ ڈنگے اندر یس ڈیڑھ چھ آسن تولن بان یت ونن ترکڑ یت ونن اگر ات اندر کا ہیرا پھیری اس کارن أمي شو قوم چالاک تصور کرن أمي شو لکھ دبن يگو کار بول لیکن حدیث مبارک ایک الفاظ چھ فرمو صادق المصدوق پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل قومس یہ چیز رائے یعنی آت پیت آسن سو مستحقم کیا آت پت آسی حیرا پھیری کرن حدیث مبارک سندر چامد آت قومت چو ترس ازا دیون پروردگار یم قوم ترگڑی چور آسن کوشر لفظ ون با رسول کریمن فرمو صلی اللہ علیہ وسلم آت قومت چو ترس ازا دیون رب العالمین گوڑنک سزا چھو تات اندر کہت سالی تات قومت چھو گوڑنک سزا چھو فرموخ کہت سالی دویم سزا فرموخ درائجر ترائیم سزا فرموخ حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم حکمرانن ہن ظلم اکیس گوانہاز ترس سزا گوانہ چھو آخ یعنی ترکڑی چور ونو اچھ ترہ سزا آگئی کہت سالی دویم فرموک درجر ترہیم فرموک حکمرانن ہن ظلم اصل چھ آسن مجلس پنس پانس احتساب کرنے چھ اسی چھ ہنوال اسی چھ کننوال اسی چھ توننوال اسی چھ میننوال اسی چھ پنو چشمو یہ وچھن وول فرمو گناہ چھو حق سزا چسترے اور ایم پر فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یہ لکھ زکاة نیش بوت پھرن
يلوك زكاه سينكار كرن يلوك دبن زكاه سيتشكا غاتل ياسكو الله تعالى كرن عسي رم يشا عسي زلوم غاتل يلوك زكاه سينكار كرن رسول اكرم فرمو صلى الله عليه وسلم الا من يعول قطر من السماء آسمان پہ پین رود تل کے تل وشنا آسمان بارش کے آسمان رکائی بارش پروردگار سبب یا سون سبب ایسی ماحول تیار کرمت اس ایسا روئی زمین اس پٹ امی خطر تیار غیمت اور امی چو رب العالمین فرماون قرآن مجید سندر وقال ربكم ادعوني استجب لكم اي مانو بندو مان دربار بنيو منگل وول مان دربار بنيو چھاڑن وول مان دربار بنيو انکساری کرن وول ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخلي يملك بوت فرن انكار كرن يمدبن نا ات دراو نكي نعوذ بالله يشن دلوال فرماو رب العالمين قران مجيد سندر بيشك تملك یہ میری عبادت نش تکبر کرن فرماون تم گسن ذلیل و خار بے گسن پر جہنم از داخل یہ ملخ اتا چھو عبادت اس مانا دعا یہ ملکن یہ گوار گچ اور فرماون اکرک ذلیل و خار بے گسن پر جہنم از داخل یہ کور بیان قرآن مجید بارش نہ پین تو بارش پین بازے چھے واریان بنن گمرائی ہن سبب کہ جی حدیث مبارک چھو بخاری سندر فرمو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموك فأماما قال مطرنا بفضل الله ورحمته فذلك مؤمن بي قافر بالقوقبة بارش تراون وول چو رب العالمين بارش رکاون وول چو رب العالمين فرماون یو شخص وانی بارش سترو رب العالمين بارش تراون مولک چو رب العالمين بارش برسانک مولک شو رب العالمین امسی چا اندس ایمان اس تقویت میلن امسی چا امسی ایمان خورن اور فرماون و امامن قال مطرنا بناوی قدا و قدا یوسوانی بارش پی پلوین چیز سی پستوان چیز سید ساس وغر کرنے سید خو کرنے سید حدیث مبارک چکوش لفظ ون بھ ایشو سکنن اندر پندس ایمان اس کرن ڈنگڑا آس خویمتی ونی الفاظ بارش پیان پات خویمون یترو رب العالمینن بیدو یتر پلوڑ بنیت سبب اگر نیس یہ چیز کہہ رہا ہو اگر نیس وگر کہہ رہا ہو اگر نیس تہر کہہ رہا ہے ہندس ایمان اچھو تقویت میلن یہ ہندس ایمان اچھو ڈنگڑا آسگا سا امیوس فرماون امام مالک رحمت اللہ علیہ امام مالک اس فرماون رحمت اللہ علیہ فرماون ایش لکو ہر دور اس اندر چھو نبی سندی سنت اس خصیت پتہ اس فرماو نوی سندی
ناوي هز مثال نبي سند سنت اشي مثال يمو دزمت امام مالكا نوي سن ناي سوت نو عليه الصلاة والسلام سوز ناوس تيت سج مشابه دزم سنت اس حضرت امام مالك رحمت الله علیہ فرماون امام مالك رحمت الله تعالى علیہ فرماون من ركب خان نجار يوسف ناي اندر سوار گو ناو چو مانا ایت سنت یہ سنت چت ناوی اندر سوار گو سوئی گو کامیاب کامران سوئی لب نجات ومن تخلف عنها گرک يوسف سنت نش چول سو کشتن پتھر دیز بالس پیٹتی مثال چنو علیہ الصلاة والسلام سناو اچھ وچن یم تامی ناوی نبر رو تم غیائی تامی کو تھزرس پر سوار لیکن تم کئر حلاک رب العالمین امام مالک فرمان رحمت اللہ علیہ اے مسلمان اے کلم پرن والا فرمان امام مالک رحمت اللہ علیہ من رکب خان نجا اگر چت سنت چنائی اندر سوار گو اگر زندگی گزور تمی آئی یمی آئی ہچنو رسول کریم صلی اللہ علیہ وسلم چانی زندگی آسی سکون چانی زندگی آسی اطمینان سروج دنیا سندر دی کامیاب کامران چاسک آخرت سندر دی کامیاب کامران مانگو یل پت پت پکیخ یل پانی زندگی گزارک رسول کریم صلی اللہ علیہ وسلم سن اسوہ حسنہ مطابق فرماؤن امام مالک ومن تخلف عنها گرکہ اگر جدو پس سنت چن ضروری امز کیا دراؤ زانت تشک دعوت دیون چکرت پن ان پان حلاک یہ فرماؤن امام مالک رحمت اللہ تعالیٰ علیہ امی جو خدیث مبارک سندر آم فرمو گی لیم اس مومن از گناہ چو گاچن یہ لیم اس مومن از گناہ چو کن ساد گاچن گو مومن از حکی گناہ گیچت مسومن الخطا اس کائنات سندر اکی شخصیت گو محمد رسول اللہ مسومن الخطا سو صرف حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموک مومن اس حقی گناہ گچت مومن اس حقی گناہ گچت این پر چو اندیس دل اس پر داغ لگن لیکن اگر ان توب کر اگر ان معافی منج اگر ان سرندر کر یہ داغ چیون چھلن یہ داغ چیون چھلن اگر یہ گناہ اس پر رود گناہ کرن یہ آون باز نیجم گون سرندر کرن یرود گناہ اس پر گناہ کرن تل چو قرآن مجید فرماون قَاللَّا بَلْ رَانَ عَلَىٰ قُلُوبِهِ مَا كَانُوا يَقْسِبُونَ یہ گناہ گناہ اس پر گناہ یہ گناہ نہیں بیر چھمیس انسان اس رب سے نا فرمانی رسول سے نا فرمانی اور امسون چو امسون دل پت سیاہ گچن ام پر چو امسون دل سیاہ گچن اور یہ فرمو قرآن مجید اور امی اس فرماون عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماون اس ان للحسنت زیان پی الوجہ وَنُورًا فِي الْقَلْبِ آگو گنیکو غار داگو گناہ غار فرماون اسے نیکو کار انسان چاہسن فرماون یمن نیکی انود آکھ سبب چھم اس انسان از بنن انسان روی چھو منور گچن
يشون هنگ من غصن يعني بتس بلير لاغن سچون روي منور غصن كيا بتس كان چيز ماتون ام سچون روي منور غصن كيا فرمائل عبدالله بن عباس رضي الله تعالى عنه إن للحسنة زياء في الوجه إنسان شبتس پر نور زهار غصن يلي نيكو كار چواسن ونورا في القلب فرمائل نيكي چو سبب امسون دل چو منور کرن رب العالمين يعني يلي نيخ آسي امسون روح چو روشن غصن امسون دل چو منور غصن اور فرماون وسعتن في رزق رزقش فراوني تي فرماون عبدالله بن عباس رضي الله تعالى عنه فرماون وسعتن في رزق انسان چھ رزقش فراوني ميلن نیک کامہ کرنہ سۭتۍ یعنی رزقش وسعت اتھ چھ سبب نیکین سۭتۍ ییلہِ انسان گناہ چھ کرن توبہ چھ نہٕ کرن یہ چھ صرف گناہس پیٹھ گناہ کرن یہ چھ شیطانس چنگلس اندر یوان یہ شیطان سندس جالس اندر پھسن کیازِ روم چھ ونان قرآن مجیدس اندر یس شخص میانہ یاد نش غافل گو امس پیٹھ چھس بہ شیطان مسلط کران یس شیطان امس ساتھی چھ بنان ہو چھس دپان نماز گژھ ہو چھس دپان کوت گژھکھ اتہ کیا دراو یس امس دپان جمعہ دہ وان کیازِ کریکھ بند ہم گئی لکھ نماز پڑھنے ژٕ کریکھ کامہِ دۄہ ییٖتِس کالس اصل چھ آسان یہ شیطان سندس چنگلس اندر پھسیومُت روب دپان ام آسان میانہ ذکر نش بت پھرمُت اور یہے چھ وجہ آسان امس پیٹھ آسان شیطان مسلط گومُت یس امس شیطان چھ آسان ساتھی بنیومُت شیطان چھ آسان امس ساتھی بنیومُت اور گناہ چھ سبب گناہ چھ وجہ امہ سۭتۍ چھُ انسان پریشان آسان گناہ چھُ سبب پریشٲنی ہُنٛد گناہ چھُ سبب امہ سۭتۍ چھُ زندگی ہُنٛد مِٹھاس راوان امہ سۭتۍ چھُ زندگی ہُنٛد سکوٗن راوان کیازِ قرآنن ووٚن وَمَن أَعْرَضَ عَن ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا رۄب دپان ییٚلہِ تُہۍ میانہِ ذِکرِ نِش بُتھ پھِرِو رۄب دپان ییٚلہِ تُہۍ میانہِ ذِکرِ نِش بُتھ پھِرِو تُہۍ لٔبِو نہٕ پَتہٕ سکوٗن کینٛہہ بظٲہِر آسوٕ تۄہہِ دُنیا ٹھاٹھ باٹھ تُہۍ آسنو پیلس تُہۍ آسنو گاڑِ تُہۍ آسنو اولاد تُہۍ آسنو باغات لیکن سکوٗن آسہِ نہٕ کینٛہہ وَمَن أَعْرَضَ عَن ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا رۄب دپان ییٚلہِ تُہۍ میانہِ ذِکرِ نِش بُتھ پھِرِو تیٚلہِ روٗزِو تُہۍ تیار تُہۍ لٔبِو نہٕ پَتہٕ سکوٗن زٕہٕنۍ وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى یہِ گوٚو دُنیاہَس اَندَر اور آخرَتَس اَندَر ٲسِو اَمہَن اَندَر اور گُنہَن تہٕ یِمَن بُرایَن ہُنٛد وجہ چھُ اَمہِ سۭتۍ چھِ برکت ختم گژھان گۄناہَن ہُنٛد سبب چھُ بُرایَن ہُنٛد سبب چھُ اَمہِ سۭتۍ چھِ برکت ختم گژھان نہ چھِ عُمرِ برکت نہ چھِ رِزقَس برکت نہ چھِ عٲلمَس برکت نہ چھِ عملہِ برکت نہ چھِ گَرَن اَندَر برکت نہ چھِ گَرٕ بٲژَن اَندَر برکت یہِ برکت نہٕ آسُن چھُ سبب گۄناہ أسۍ چھِ وٕچھان
اشون از گرن اندر یہ چیز نظر گژھن لیکن برکت نہ آسن برکت ختم گژھن برکت سانو گھروں مز نیارن نہ عمر برکت نہ رزقس برکت نہ علمس برکت نہ امن برکت نہ سانن گھرن اندر برکت اچھو وجہ یعنی یہ گنا بلکہ یل وچن ہر چیز اندر نوسط نظر گھن ببرکتی نال وولمت زین ول کما ول ذریعہ واریہ اگر وچو پت کن گھو حچ دکان اس یہ پانچن بچن پکنا آج کمپلیکس آج وہ دکان لیکن شام گرس اندر لڑائی آسان شام لڑائی آسان شام برکتی نظر گھن ات کیا وجہ وجہ ترو صرف شاید زبان تائی محدود تھومت اور قرآن مجید چھو بیان کرن وما سابقم من مصیبت فبما قصبت ایدیکم رب العالمین ونن قرآن مجید سندر ایمیانو بندو اس تہ پہ مصیبت آمت یمو مصیبتو تہ گیراو چھو کورمت رب العالمین کرن بیان یہ تہ پنن اتن ہز کمائی رب العالمین فرماون اے میانو بندو اے مصیبت لبن والو اس تہ ونکن مصیبتن چھو گیراو کورمت فبما قصبت ایدیکم رب العالمین فرماون یہ تہدین اتن ہز کمائی لیکن فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے میانے امتیو اے مے مالن والو اے مے زانن والو اگر تو یچھن چھو اس گچھ مو مصائب مز نبر نیرن مشکلات مز نبر نیرن یمو پریشانی مز نبر نیرن رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو فرمو فدو اللہ تو بنو منگن وول تو بنو زار پار کرن وول تو گچھو نادم رب سن دربار پنس پنس پانس کریو احتساب پنس پنس گھرس کریو احتساب گوڑ ونن وول پت بوزن وول کیاز رب العالمین فرماون قرآن مجید سندر ومن یتق اللہ یجعل له من امره یسرا اے میانو بندو یل تو مے مانن وول بنو یل تو مے کھوچن وول بنو تہذ سارے کام کر بہ سہل تو آسان اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اے میانو امتیو اگر تو یسن چھو یمو مصائب من گچھ اس نبر نیارن یمو مشکلات من گچھ اس نبر نیارن اور حدیث مبارک کے الفاظ فدو اللہ تو بنو منگن وول در دربار حضرت اللہ تو بنو زار پار کرن وول رب سن دربار کیاز رب العالمین ہوت چھ عظمت واجن ذات یل تمس بندہ چھ منگن یل تن بندن دن دربار بندہ چھ کنن زار پار کرن وول حاجت روا رب العالمین مشکل کشا رب العالمین فرمو گوڈنک چیز فرمو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فدو اللہ تو بنو زار پار کرن وول منگن وول رب سن دربار یت کوشر ونن وول دپن دخندا دندوا یا دے الہی دخندا دندوا یا دے الہی چ
شكل مري زن شفا يا دي إلهي رب العالمين سنزياد رب سآلو کرن رب زارپار کرن رب چپر یاد سواتن وول ونن وال ونن دمن توفانن تاونن فکرن غمن مان چنسکی کیمیا یاد الہی حضرت آدم علیہ الصلوۃ والسلام آلو کرن رب العالمین حضرت یونس علیہ الصلوۃ والسلام آلو کرن رب العالمین